بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أيها المشاهدين والمشاهدات، التلاميذ والتلميذات أينما كنتم، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن مرحبا بكم في حصة جديدة من حصص الفروض المحروسة المقدمة للمستويات الابتدائية. إذن في هذه الحصة إن شاء الله غنصحو النموذج ديال اللغة الفرنسية اللي كنت حطيت يعني في المرة الأخيرة. إذا نتمنى تكونوا كتستافدوا من هاد الفروض اللي كنحطو لكم. إذا غنحاولوا ما أمكن نصحوا هاد النموذج. إذا كما كتلاحظوا هنايا عندي هنا إيفالياسيون نيميرو 1 نيفو 6 اني بريمير. نتمنى تكونوا نجزتوا هاد الفرض هذا بالمساعدة ديال الآباء والأمهات ديالكم. غادي نحاول ما أمكن نقرا النص. On va lire le texte, ensuite on va répondre aux questions de la compréhension. La Tour Eiffel. La Tour Eiffel est le symbole de la ville de Paris. Elle a été construite par Gustave Eiffel pour l'exposition universelle de Paris de 1889. La Tour Eiffel mesure exactement 312 mètres de hauteur. Lorsqu'elle a été construite, la Tour Eiffel était le monument le plus élevé du monde. Elle est restée pendant 40 ans. C'est un site touristique très important. Environ 7 millions de touristes visitent la Tour Eiffel chaque année. Au total, on estime que depuis sa construction, plus de 300 millions de personnes ont visité la Tour Eiffel. Du haut de la Tour Eiffel, on peut voir les principaux monuments de Paris, la cathédrale Notre-Dame, la tour Montparnasse et l'Arc de Triomphe. On peut voir aussi le fleuve qui traverse la capitale, la Seine. La Tour Eiffel est située sur le Champ de Mars. C'est un parc où les gens viennent se promener en famille et entre amis. Tout en haut de la Tour Eiffel, il y a des antennes qui émettent les programmes de radio et de télévision. Il y a même des restaurants. إذا النص هنا كيتحدث لنا هذا النص على برج إيفيل، لا تور إيفيل اللي كاينة في العاصمة الفرنسية باريس. إذا هنا عندنا واحد المعلومات على إمتى تبنات وشكون هو المؤسس ديالها، وشنو هما شحال ديال العدد ديال السياح اللي كيزوروها كل سنة إلى آخره. هي مجموعة من المعلومات غنكتشفوها من خلال هذيك الأسئلة ديال لي كومبريونسيون. إذا ندوزو مباشرة للكومبريونسيون دو ليكري 10 بوان. لا بروميير كيسيون: كي a construit la Tour Eiffel et quand؟ قال لك هنايا شكون اللي بناها، شكون أسسها ومتى، اش من سنة. إذا كي a construit la Tour Eiffel et quand؟ إذا on va répondre par une phrase complète. La Tour Eiffel، تبعوا معايا الله يخليكم الناس اللي مهتمين. La Tour Eiffel a été construite par Gustave Eiffel en 1889. إذا قال لك la Tour Eiffel هي تأسست ولا تبنات من طرف Gustave Eiffel. هذا واحد الشخص هو اللي بناها، مهندس Gustave Eiffel en 1889. La question B: combien de mètres mesure la Tour Eiffel؟ هنا اش كيقصدوا هنايا combien de mètres mesure la Tour Eiffel؟ كيقصدوا بها شحال هو العلو ديالها، شحال كيبلغ العلو ديالها بالامتار بالمتر. كذلك هنا on va répondre par une phrase complète. سنجاوبوا بجملة مفيدة. La Tour Eiffel mesure exactement 312 mètres de hauteur. إذا هي بالضبط فيها 312 متر في العلو ديالها. La question C: combien de personnes visitent la Tour Eiffel chaque année؟ قال لك هنايا شحال العدد ديال الزوار ولا الاشخاص اللي كيزوروا لا تور ايفيل في كل سنه. chaque année 7 millions de touristes visitent la Tour Eiffel. قال لك كل سنه 7 ديال المليون ديال السياح ولا لي توريست اللي كيزوروا لا تور ايفيل. question D: que peut-on voir du haut de la Tour Eiffel؟ شنو يمكننا نشوفوا من العلو، يعني من القمه ديال لا تور ايفيل شنو يمكننا نشوفوا انطلاقا دائما من النص. إذا هنايا du haut de la Tour Eiffel on peut voir
les principaux monuments de Paris, la cathédrale Notre-Dame, la tour Montparnasse et l'Arc de Triomphe. إذا هنا كنشوفوا لي مونيمون دو باري. يكفي أننا كتكتبوا هذا الجواب هذا لي برينسيبو مونيمون دو باري هما هادوك. إذا اش غنقولوا هنا on peut voir du haut de la tour les principaux monuments de Paris، يعني المآثر الأساسية ولا داك المعالم الأساسية ديال مدينة باريس. وإلا بغيتي تزيد هنايا، إلا بغيتي تزيد تقول مثلا هنا لا كاتدرال نوتردام ولا تور مونبارناس لارك دون تريومف حتى هي ماشي مشكل، ولكن هنا ما تطولش في الجواب. دائما الجواب يكون مقنع وما يكونش طويل. كو تروف-t-on sur la tour Eiffel؟ قال لك اشنو كنوجدوا في لا تور ايفيل. دونك هنايا غنجاوبوا كذلك بجمله مفيده ولا une phrase complète. On trouve sur la tour Eiffel des antennes qui émettent les programmes de radio et de télévision et de restaurants. هنايا ما كايناش هاد اس هادي، حيدوها. et de restaurants اس كنلقاو كذلك دي restaurants هنايا et des restaurants. نكتبوا des restaurants. trouve sur la tour Eiffel قال كنوجدوا في la tour Eiffel كنوجدوا داك les antennes qui émettent les programmes، داك الرادارات ولا داك لي زونتين ديال الاذاعات اللي كيكونوا عاليا، وكنوجدوا كذلك لي ريستورون. اذا هذوك لي زونتين ديال البروغرام ديال الراديو الاذاعات والتلفازات دايرينهم عاليا حيت باش كيشدوا الامواج ديال البث. وكنوجدوا كذلك دي ريستورون وكذلك فيها مطاعم. ندوزو الان لا غرامير، لا كيسيون دو لا غرامير. شنو عندنا؟ جو مي ان كخوا دون لا كاز دو شاك فراز نومينال. قال لك هنايا غنديروا علامه امام كل جمله اسميه، بمعنى ان فراز نومينال بمعنى ماشي ان فراز فيربال، يعني ما فيهاش فيرب. شنو عندنا هنايا؟ لا بروميير فراز اتونسيون دي سونت دونجوروز. هنا كما كتلاحظوا ما عندناش شي فيرب هنايا. اذا هاد الجمله هذه سي اون فراز نومينال. Le concert aura finalement lieu vendredi. Le concert aura finalement. On a aura, c'est un verbe. Donc, c'est pas une phrase nominale, mais c'est une phrase verbale. La phrase C, Jordan versa le café dans la tasse. Jordan قال لك يكب القهوة في الطاس في الكوب. إذا هنا versa c'est un verbe. وبالتالي هذه c'est une phrase verbale ماشي nominale. La phrase D, comment résoudre ce problème؟ هنايا كتلاحظوا معايا même واخا هي c'est une phrase interrogative ولكن عندنا le verbe résoudre. donc هذه c'est une phrase verbale. quelle joie de vous revoir. هنايا كما كتلاحظوا هنا ما عنديش un verbe، اذا هذه c'est une phrase nominale. اذا غنديروا علامه امامها. la question suivante, j'accorde l'adjectif qualificatif entre parenthèses. هنا غنديروا l'accord ديال l'adjectif في كل جمله. la première phrase, cette année les pluies ont été entre parenthèses abondant. هنا باش نعرفوا لاكور ديال l'adjectif qualificatif خاصنا نشوفوا هاد لونون اللي كيسبقهم. عندنا لي بلوي هنايا كنقولوا لا بلوي سي ان نون فيمينا. هنايا هو فيمينا بلوريال، هنايا فيمينا بلوريال. وعندنا لا بلوي دونك فيمينا، اذا غنديروا abondant. cette année les pluies ont été abondantes TES. علاش؟ لان عندنا les pluies féminin pluriel. La deuxième phrase, que cette femme est nerveuse entre parenthèses est nerveux. إذا هنا regarde là, il ne tient pas en place. هنا عندي la femme هذه féminin singulier وبالتالي عندي l'adjectif qualificatif nerveux غتولي nerveuse SE à la fin. علاش؟ لأن عندنا la femme هنايا féminin singulier. La troisième phrase, ces fleurs blancs entre parenthèses عندنا blanc. La fleur كنقولوا une fleur. Donc هنا عندي les fleurs. Ces fleurs ça veut dire pluriel féminin pluriel. Donc blanc le féminin ديالها هو blanche. ونديروا S à la fin حيت عندنا الجمع. seront à livrer demain à Madame Martin. ندوزو الآن la quatrième phrase. J'aimerais bien acheter ces pantalons mais ils sont trop grand pour moi. هنايا grand هنايا خاصنا نديرو اس à la fin. علاش؟ لان عندنا لي بونطالون هنايا لي بونطالون ماسكولين بلوريال وبالتالي هنايا grand خاصنا نديرو لها اس à la fin.
Donc نقولوا j'aimerais bien acheter ces pantalons mais ils sont trop grands avec S pour moi. La cinquième phrase, ces filles sont vraiment intelligentes. intelligent هنايا خصها تاخد هنايا نديرو تي او اس. علاش؟ لان لي في عندنا هنايا féminin pluriel. Leur professeur leur prédit un grand avenir. La question suivante, je transforme ces phrases en phrases nominales. قال لك هنايا غنرجعوا هاد لي فراز هنايا des phrases nominales. هما ce sont des phrases verbales. عندي la première phrase, cette mosquée est grande. كتلاحظوا معايا le verbe être هنا l'auxiliaire être. إذا إلا بغيت نرجعها une phrase nominale نقدر ندير مثلا نقول quelle grande mosquée هنايا. إذا هنا ما كيبقاش عندي le verbe هنايا وبالتالي كنرجعها une phrase nominale. Ce musée est fantastique. كذلك يمكن لي ندير هنا نقول quel fantastique musée وبالتالي هنا ما كيبقاش عندي هنا لو فيرب. اذا كتحول هذه الجمله كتحول ان فراز نومينال. ندوزو الان لا كونجوغيزون. شنو هي لا بروميير فراز او لا بروميير كيسيون؟ جو كونجوغ لي فيرب مي اونتر بارونتيز او طون انديكي. قال لك هنايا هاد لي فيرب كي سون اونتر بارونتيز بين قوسين غادي نحاول نصرفهم في هاد لو طون انديكي اونتر بارونتيز في الاخر ديال الجمله. Le présent de l'indicatif, ça veut dire le verbe féliciter غنصرفو في le présent de l'indicatif. ولكن خصنا نردوا البال هنا لو برونون بيرسونيل. عندنا هنا نو وبالتالي اشنو غادي نقولوا هنا؟ لو فيرب فيليسيتي غنقولوا نو فيليسيتون او ان اس لا تيرمينيزون. هنايا لا بروميير بيرسون دو بلوريال. nous félicitons le gagnant de la course. عندنا لو فيرب هنا ادوري سي ان فيرب هذا دو بروميير جروب. حتى لو فيرب الاول الفيليسيتي هو سي ان فيرب دو بروميير جروب ولكن هنا كذلك حتى هو في لو بريزون دو لانديكاتيف كما كتلاحظوا تبعوا معايا. لو فيرب ادوري لا بروميير بيرسون دو سينغولي في جو. اذا غنديروا واحد ابوستروف هنايا غنقولوا جادور لي دوفان et Harry Potter. La troisième phrase, il avec S, troisième personne du pluriel. On a le verbe prendre. Le verbe prendre, c'est un verbe de troisième groupe, le RE à la fin. Donc, qu'est-ce qu'on dit? Ils prennent place sur la ligne de départ. Présent de l'indicatif. Le verbe prendre à la troisième personne du pluriel. On dit la quatrième phrase, le verbe applaudir. نصرفو في la première personne du singulier. هذا c'est un verbe de deuxième groupe. نقولو j'applaudis IS à la fin. J'applaudis tous les participants. Cinquième phrase, le lilas fleurit. Le verbe fleurir. Fleurir هذا c'est un verbe de deuxième groupe. Donc le lila هنا راه troisième personne du singulier. Donc نقولو le lilas fleurit au printemps. دائما le présent de l'indicatif. هنا le verbe fleurir c'est نديرو ليه été à la fin. علاش؟ لان قلنا troisième personne du singulier. عندنا le verbe هنايا aller غادي نصرفو في l'imparfait de l'indicatif. هنايا في l'imparfait la première personne du singulier نقولو j'allais à Paris mais à contre-cœur. Le verbe هنايا aimer هنايا la première personne du singulier. Le verbe aimer, j'aimais AIS, j'aimais le rencontrer après les cours. Daïman flamme parfait de l'indicatif. Huitième phrase, on a elle, troisième personne du singulier, le verbe chanter, elle chantait AIT, l'imparfait de l'indicatif. Je ne me sentis, sentir, le verbe sentir, c'est un verbe du troisième groupe. دائما غنصرفو هنايا في l'imparfait de l'indicatif غنقولو je me sentais AIS pas bien, j'étais fiévreuse. Dixième phrase, عندنا il, troisième personne du pluriel وهنايا عندنا l'auxiliaire être غنقولو ils étaient AIENT. Ils étaient sympathiques avec nous mais je m'en méfiais. ندوزو الآن l'orthographe. شنو عندي؟ je mets l'accent qui convient là où il faut. قال لك نديرو هنا l'accent qui convient هذيك l'accent المناسبة وفي المكان المناسب. إذا هنايا عندنا لا فراز الأولى
mon père est parti en voyage. Mon père هنا خصنا هاد هادي نديرو فوق منه واحد اكسون غراف، هادي كتسمى اكسون غراف هاد الاتجاه. est parti en voyage. L'éléphant هادي كذلك هادو عندنا نديرو لي زاكسون دو زاكسون sur e و e هنايا، هادي كتسمى اكسون ايغو. دونك اكسون ايغو غنديروها فوق الاولى و الثانيه. d'Afrique doit être هنا اكسون سيركونفلكس sur e. protégé كذلك هنا غنديرو اكسون ايغو فوق e الاولى و الاخريه، هنايا غنديرو دو زاكسون. je suis entièrement نديرو واحد اكسون غراف هنا فوق e. je suis entièrement d'accord avec vous. j'ai assisté خصنا نديرو هنايا لو فيرب اسيستي في الاخر ديالو او اكسون، هذا لو بارتيسيب باسي ديال لو فيرب اسيستي. او هنايا خصنا نديرو ضروري خصنا نديرو ان اكسون اكسون ايغو تمايا فوق او. à la répétition كذلك هنا اكسون ايغو فوق او هنا و او هنايا كما كتلاحظوا. جينيرال كذلك نديرو دو زاكسون هنا فوق او الاولى و او الثانيه. دو غالا دو دونس. وهنايا عندنا لا ديكتي، هاد لا ديكتي هنا على حساب الاستاذ كل استاذ وشنو ممكن انه يملي عليكم دي فراز وانتم كتحاولوا تكتبوهم. ندوزو لا كيسيون سويفونت. جو رونج لي مو، هاد لي مو هادو لي مو سويفونت دون لوردر الفابيتيك. اذا هنايا راه هنا راه وضعتهم على حساب لوردر الفابيتيك. كيفاش غادي ديروا؟ دائما كنشوفوا لي لتر، لا بروميير لتر ولا دوزيام لتر ديال كل كلمه وكنبقاو نرتبوهم على حساب لوردر الفابيتيك، وكتحطوا الالفابي قدامكم ا بي سي دي الى اخره، وكتبقاو ترتبوا شكون هو اللي عنده الاسبقيه، شكون هو اللي من وراه الى اخره. اذا كما كتلاحظوا هنايا رانا رتبتهم هنايا. عندي ادغوا هي الاولى، علاش؟ لان عندها ا وعندها دي. من وراها اليمون، من وراها امي، وموراها اني انيير، ثم اونكسيو، ثم ارموار، ثم اوتوموبيل، ثم من وراء اوتوموبيل كاينه افياسيون، ومور افياسيون كاينه افيون هي الاخريه. هنا عندنا هاد لا كيسيون هادي مع هادي راه هي نفسها، غير هنايا حاولوا كروها جوج ديال المرات راه نفسها. السؤال الثاني جو رونج لي لتر سويفون دون لوردر الفابيتيك. هنا عندي لي لتر هنايا ديال الالفابي ال ام بي ان كيو تي ار ا في اي يو او اكس كا زد دي. هنا كذلك انا راه رتبتهم على حساب لوردر الفابيتيك ا دي اي كا ال ام ان او بي كيو ار تي يو في اكس زد. Troisième question, j'écris la signification de chaque abréviation. في شنو كنعنيو في لو ديكسيونير؟ اش كنعنيو بها؟ كنعنيو بها فيرب، هي لابريفياسيون ديال فيرب. كذلك هاد ادي جي كتعني ادجيكتيف، لابريفياسيون ديال ادجيكتيف. ان ام كنعنيو بها نون ماسكولين، هي لابريفياسيون ديال نون ماسكولين. و ان اف هي l'abréviation ديال non féminin. Quatrième question, j'écris devant chaque mot l'abréviation qui convient. كل كلمة غنكتبو قدامها l'abréviation ديالها. عندنا هنا non masculin، هنا non féminin، verbe، adjectif، adverbe. بالنسبة للهوتيل كنقولو ان هوتيل، دونك هذا سي ان نون masculin، دونك غنقولو non masculin. Derrière هذا سي ان adverbe، دونك غنديرو adv قدامو. beau هذا سي ان adjectif، غنديرو adg. danser هذا سي ان verbe، c'est un verbe du premier groupe عنده er، donc غنديرو le verbe قدامو v. classe هذا c'est un nom féminin، nom féminin كنقولو la classe، القسم la classe، nom féminin. ندوزو la production de l'écrit. La production de l'écrit قال لك je mets en ordre le texte suivant. qu'est-ce que la Rome antique؟ هنا كيتكلم لي على روما القديمة، مدينة روما القديمة. إذا هنا كيسكو لا روم أونتيك، هنا غادي هذا هو غيكون هو العنوان كيسكو لا روم أونتيك. وهنا غنرتبوا هاد الجمل هادو باش يعطيونا واحد النص متناسق، باش يعطينا ان تكست كويرون على حساب المعاني ديال كل جملة. شوفوا معايا هنايا. إذا هنايا بديت هنايا راني رقمت لكم الجمل. لا بروميير فراز هنايا هي هي هادي. La Rome antique compte plus de 1000 ans
d'histoire. Donc هنايا هذه la première phrase. La deuxième phrase هي elle démarre en effet en moins 753 avec la fondation de Rome par Romulus. La troisième phrase, et s'achève en 476 avec la fin de l'Empire romain d'Occident. Au quatrième phrase, il y a la Rome antique désigne à la fois la ville de Rome. Cinquième phrase, située au centre de la péninsule italienne, mais aussi l'état fondé par cette cité dans l'Antiquité. إذا أنا غنعاود نقرأ لكم هذا النص هذا. هذا هو العنوان, c'est le titre. Qu'est-ce que la Rome antique? La Rome antique compte plus de 1000 ans d'histoire. Elle démarre en effet en moins 753 avec la fondation de Rome par Romulus et s'achève en 476 avec la fin de l'Empire romain d'Occident. La Rome antique désigne à la fois la ville de Rome, située au centre de la péninsule italienne, mais aussi l'État fondé par cette cité dans l'Antiquité. إذن هذا هو الترتيب ديال هاد الجمل باش يعطيونا واحد النص متناسق ومتكامل المعنى. إذا نتمنى تكونوا فهمتوا هاد النموذج واستفدتوا. واي نموذج كنلوح لكم في القناه حاولوا ما امكن تجزوه في الدفاتر ديالكم قبل ما تطلعوا على الحل. هذا غيساعدكم انكم تكتسبوا مهارات وقدرات باش تتعاملوا مع جميع الفروض المحروسه والامتحانات. نتلاقاو في حصه مقبله مع نموذج جديد، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.